سلام عليكم، معاكم نشرة الإخبار سريعة اليوم، ويانا وياكم طمرة احتكاك وهو يسب أمه. قبل كل شيء نقول كس أمك احتكاك. اولك امك عليك دلال، امك فريال، امك اللي عند رجال هلال، امك اللي مثل رجال خس اخت اختك ابن جابه، امك راح تكون فنجال افلام ستيل لا امك فلاح دير، ام امك اللي اخويا ابن جابه حمير، خس اخت اخت امك ستر مكستر، ولك ابن الاحباب، ولك ابن جابه وايت نبي ابن جابه، ولك جاتنا لك واحد خس المطر الان امك ابن جابه ينعادي، ولك ابوك عليك الزبال، خس اخت اخت امك عليك امك بريال، يا ابن الجحبه ما قصة امك العبيد، امك ابو فراق العيد، الان امك يا ابن الجحبة يا طفل الجديد، قصة اخت امي امك عليك امك ما تنجس ابن الجحبة اللي يا قاعد عجيب ابن الشرمطة اللي يا قاعد. طبعا طلع ديوث ابني قحبة. نرجع نشوف تسجيل ونسمع وهو يسب أمه. الجديد قصة اخت امي امك عليك امك ما تنجس الجديد، قصة اخت امي الجديد، قصة اخت امي. وزي ما سمعت طلع ابن قحبة وديوث، وبس كان هون انفصام عند قروب الاستدراجيه، ونشوفكم مرة أخرى بنشرة ثانية.